حولدار، حولدار، یک برے توکا نہ روئیں، تو تاندار فون بجن، نو روئیں، نو بیم پیداکیں۔ تو چو مترس نام، تو حولداری گوں۔ تو فون بجن جلدی۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، ادا واقعہ پیش اتکا تاندار صاحب۔ ہاں، چے واقعہ ہے؟ سر، اے حادثہ اے وڑ پیش اتکا کہ جنینا وتی کمرہ گپتا ششتا، پرش تر بتا، مرد اتکا گوں چمپلاں پترتا کچنا، مردا سلپ کتا کپتا، سری لگتا پرشا، مرتا سر۔ اچھا، اٹینشن بے شما، باریں فوراً اطلاع بدیے کہ مالی و جانی نقصان چے بتا؟ سر، تاندار صاحب، جانی نقصان ہمشی مرد مرتا، مالی نقصان یک بیلڑی پرشتا و یک تانوکی پرشتا، یک آپی جگی پرشتا۔ اچھا، شما گڑا مجرم ءَ باریں گرفتار کتا؟ انا سر۔ ہاں، گڑا شما چے وجہ نہ گپتا؟ برو بگرتی بیارتی۔ سر، ما ہمدا نشتگیں انتظار آئیں، کچن بلے اشک بی۔ کیا؟ شما فوراً ایشی گرفتار کنے بیائے، اگاں نا، من شما کلاں چہ یکے کم کناں۔ بچا۔ ہاں، ہاں۔ پژو، ہاں۔ بریں کہ مئے نوکری خطرہ ہے، اوشی شما پلاں پلی کم کناں۔ اے! تو پیسر بی۔ تو پیسر بی، حوالدار تو اوئے وے۔ پیسر بی، پیسر بی ما۔